نزانو، ڈیلی ڈولی گوشی نوٹوپے۔ بابا شی گنوک انچو آپ وراں، سرا پہ ہونبا کناں۔ فکر شلا آپی وارتہ چہ لاپ سیری شعر جن۔ تو لاج نکنی سرت گو ریش کو چل بودم تے ہونبا تے کلام تو جانتے۔ تو ندا شے ما آپ وری؟ شر، شر، ہانی دری کرو۔ منی خیال زانڈے سری گراپتک در نبی۔ چہ گاپتگ؟ اے نا، نا، ہانی دری کنو۔ وہ ہمشیگے سرت ہون بکنے۔ منی میار نہ، مزار میار، مزار جکی، مزار۔ ہانی سری تورگے، نہ تو ٹوپا بجا، مزار میاری کن۔ شاہی جم سام علی ماشم میارے۔ باور کنے مزار من گوشت سرا ہون بتو کاکا شہر بیتے تی گوٹ واش بی۔ شما دوینا بگیری نوٹوپ بکشی۔ من گرو ہون بدارو۔ بگیری۔ پھر کشی۔ کشی۔ بیلتا گوشاری شدا۔ کشی۔ کشی۔ کش۔ لا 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 لا۔ لا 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 لا۔ ہچ بر چو ملور مبی، ہر حالی شما رسے۔ ہم بیا بلیت چہ گوازینو۔ نہ، بیا بلیت کہ نہ، بلے، ہاں۔ لہتے کاگد رنگی دوار ما ہا۔ ہمان بیارو، سرش لیکن و مردمان دین گوازین نزدیگه۔ بلیتی جاها۔ ہے گوہ گور کوگ میں۔ بلیتان و دست لکه، این چو وقت گرن بلیتان کو دست بلکه، هیچ کنی وسیله چیز درگیج برو پانه گورکو گی بلیتان بیارن۔ من ترا ہنچو گوہ، من کارا ہنچا، امر خدا یک جاہے نگیشا۔ تو ہما کاگدانی کہ من ترا گوشتہ بیارش ندرو۔ ہاں، ہاں، ہاں۔ دل پریشان چی؟ ہمیں کاگدان بیار دگہ۔ تمام۔ من زاناں ہموک تر کاری کپت تر وت بند و تاییت کنن۔ اللہ وت ہیر بکن۔ ہاں، چی گوشگے بارے؟ بلیتاں چاپ اتنت، اے گورکوک رپتہ رندش، موتور نیمہ راہ پنچر بوتہ من پت۔ بلیتاں چی کنتے؟ آئی گو کہ رندا ما زردار مالدار بوں، بلی مردم مپتا سیل چارنتے۔ نہ، چوش و نبیت دگہ، اللہ خیر کن من پت۔ اللہ خیر کن، یہ رندا بچہ مروارین، من ترا یہ معلم و رائی پت خاطر آئی آرتگا۔ برے۔ ناکو باران، جوونم بهشون فرصت بده۔ راستی شمل نمی‌بینم، شمل کجایه؟ تو منی پیش دار گڑا من ترا گوشم کجے۔ نگران نباش. گفت آقا گورکوک کجاست؟ تو مسیر روستا موتورش ظاهراً پنچر می‌شه. مریم، گمون نکنم این بلیطا سر وقت به برنامه‌ها برسه. شنبه هم دلخوش بلیطی کردن این برنامه‌هاست، برنامه‌ای که با پول تو جیبی این بچه‌ها داره برگزار می‌شه. دیدگ الان کجاست؟ می‌دونی؟ دیدگ؟ نمی‌دونم، همین دور برا بود. بیا یه فکری تو سرم، بیا. تا به این سر گرفته در مبی من چی کنم؟ زیت کنه، هم بپروشه، من سر نکنه، هم بپروشه. چی؟ ہوما پروشی؟ ہاں۔ با تی سرا بوره بلے ہوما نپروش۔ واجہ منی حیال گوشیتے۔ ہاں۔ کوزہ چیز کنید، نوٹوک بنندی، رند روٹ، ہاں۔ نوٹوک سر دره بی۔ گرت۔ اللہ شما را خیر بده۔ مرتگ تو۔ بچہ شی چی کار تو کورتا؟ اللہ مرتگ۔ سر مہما کورتا؟ تو نہ تمام کشاورز شی آپ ورا؟ من مزار پر ما سر ہم باکاتی توار واشتر بی۔ ڈک گے من اوشتی توار دا واش مبی، مطلب دیوانہ نایلے، من چطور کنم؟ من کجا قبر شیر دیم؟ بچہ ترش کلاغ زورتت۔ مردم لنجا ہنچو مچن، تر اگر شہر جنگیت، تو دیر بونجا راتت و تی شہر جتت۔ اوہ، دیوان۔ دیوان برجمیں، آنگو پہکی مردم مراگش توکا سیل چارگ آیاں۔ ای شمبل مراگش و دردواری نہ انت، من مرو شہرے مجنو۔ شما نہ سیل چارگا؟ برنے درو۔ 60، 70 دو صندلی فیلم۔ ہما باز بژن و افسوسیگ انت کہ مئے دیوانی تہا یک مردے گوں وتی گران بہائیں ٹوپان و چلاں حاضر نہ انت۔ آ مرد نوٹو۔ آ مردم ہنچ انچیں مردے کہ باور کن، من زہیر کتا۔ بروپ ندروں۔ درستان بروپے۔ آ جہل ہم۔ صندلی والا، بچین زوتر۔ شی و چوٹیں تر چم بیر نیستیں۔ من شون پہ سلک و سامان سلیقہ، تو کم بچاری وتی۔ شاباش، ہمدا۔ واہ، وڑے شامبو، واہ۔ آو یار جان، ہیا۔ چیت کتا؟ ہم بارے۔ مہلوک کن پہ تون بینتا یارتا پتی دیوان۔ پہکیں مہلوک ءَ پچی دیوان برجم ندارے، پچی داشتگیت۔ واہ واہ۔ ایلات کہ مہلوک رشم بو۔ چون برابر ات، یہتگ ات مچ مردم یا نہ؟ ما گوشم ما مرو شہرت مبے۔ پیکیا۔ برو ڈن نا بچار۔ قیامت ایں، قیامت۔ ہاں؟ چو تو بگوشے، گوشے محشری میدان ایں۔ محشری میدان۔ اوہو۔ بلے تی زرگروک۔ پوتئی ڈاڈیانی نابودی مبی ندروں پہ تو۔ شامبو جان، اگہ تو مروچی نابودی داشت تو تاوان کتا۔ پچی؟ پرچا کہ نابودی بچک تو زانے نابودی۔ برے ندروں۔ واہ واہ۔ بلے، بلے، بلے۔ ہیلت کنی۔ نابود، نابود ندروں۔ تئی حیالا، تئی وتی قدیمی یارو کش بگری چونے؟ تو بلیتن بہا کنے؟ ما پولتے۔ لوٹے تاوان کنے؟ تاوان کنے، ندروں پہ تو، شامبو جان۔ بلے بلیتی بی توی بہا بکنے؟ ہستیں۔ گورکوک وت بلیتاں پنچر کتے موتر رپتے ہمو وسط راہ گیر پتے۔ حالا من نزانم ہشک در ہلاکن چی بکنے باور کن۔ چونیں روچی بلیتان چی بکن؟ بل بل تی گپا گوشو۔ بچکان دل گوش۔ گوش دارے بابا۔ بچا یار جان چہ ڈن آیگیں۔ ہنو گوشی کہ مچ مہلوک مشمی ملکے آتکگن۔ یاتگن کئے ر بچارہ پہ شمی حیالا؟ یاتگن شما ر بچارہ۔ شمی ہزم و ہنر بچارہ۔ شمی ہنرمندی بچارہ۔ شمی ہنری واسطہ زر بدیاں۔ ای زر پہ چی دیاں؟ پشی کہ شما وتی ہزم و ہنرا سکتگی۔ یک چیزی ہم بگوشوں۔ دیم یار جان، من پہ زر ای کار نکتہ یار جان، باور کن خدای ہنزا۔ من ای کار کتہ کہ مردم بزانن کہ من لیبجاہ چیه کن و من بچک چیه کن۔ باندا نودان ایراز مگی پتی۔ زر چیه؟ من حیال ہے زر نیهتہ اگه شما مسلمانی باور کنی۔ زر چیه شامبو کے سادہ؟ زر در دنیا چکرینگے مروچی۔ او بچکاں، شامبوک ہبران گوش مداری۔ مروچیگیں روچ زر شمئے حق ایں۔ شما اگہ مروچی زر نگے، گڑا ہیچ وقت شمی حق نرسی شما را۔ شامبو جان، زر یہ بچکانی حق ایں۔ من بسوچ، مروچی من پہ تو شامبلو، من پہ تو مروچی بینڈار پہ بینڈار بوتگوں، لوگ پہ لوگ و دوار پہ دوار بوتگوں۔ من وتا کشتہ مروچی پہ تو۔ بل ترا پہل ندروں۔ من چہ تو زری نہ لوٹوں، من چہ تو ہیچ چیز نہ لوٹوں، ندروں پہ تو۔ تو فکر تو من پہ زری آتگوں تو۔ بلے اگہ تو چیزو کہ دا، بچکاں، شما چے گوشی؟ اگہ چیزو کہ تو دا، کریے چا؟ اگہ نداتے، ندرم پتی بروتا، من ندر پہ تو۔ تو بلے بل مار زر برسی بیچارگاں یا اتگاں ای ہزم ہنر بچارن۔ زر رجدا چشم۔ اگہ چیزی می دستا کہ بچکاں، زری چیزی ہمیش می دستا کہ ہچ بر گستاہ نبی ہاں۔ زر من وت شگروں۔ بچہ من اشتاپ یہ نی شہر رے۔ من تو کا کارا؟ آنی من گوپت نہ کرت، ہر گوشت من گوڑے در پچ کن۔ کئے تی گوپت کنو؟ شامبل۔ تامبل۔ اے بیچارگیں نور۔ برے ما زانتکار و استاد ایں، ٹوہیں یک ساعت پریاد کناں، من نیلاں۔ تو گوں میستگیں پوچا ہنچو گولو مت آپ کپتے در کپتے ریتا۔ پہ شہری۔ شر نیک چوشا۔ نیک یہ وڑایا پرچا گڑا من گوشت برو ساعت او دت سر ہونبا کا منی گردن دنیگا کی کتم نی گوشان سوچگ نہ کپی۔ ای شمبل دیوان کدی شروع بیتے؟ ای می دل پرتت، می ٹیلگا شپت دیگه چه چارگا و صبر کنگا۔ ہنو مردم موچا بونگیج نکنه، کد بونگیج کنه؟ شمبل دیگه نزانیتی۔ 198، 199، 200، 201، 202، 203، 204، 205، 206، 207۔ پو گپڑیاں۔ بچا، شمئی ہمی صندلیان گندگی، شان بساں، شان گپڑی زراں۔ چینچکیں زریں شما شی زانی، بلے پچی بونگیج نکنی شما دیوان ما حیرانو۔ پچی داشتگو؟ گوشی ترون گرمیں، نگن لچیں۔ اگہ سرد بو، شلی تری چی۔ ہاں، چونے بارے؟ یار جان، چیے گوشگے تو؟ شوق۔ بچکاں، برابر شما بیلی یار جان۔ تی تیم برابر انت؟ تی تیم برابر؟ او، برابر۔ منی دل واہگ شیگن کہ مروچی الکاپی دیوانی برجم دارگ بیاں۔ برابر و برابر۔ شمبل واللہ، ما زانیں۔ ہر جو شعر شیپی الان دیوانی گپت، ما را نیلی برین تا۔ اڑے درا پس کما یان تا چو آزی گوش ما۔ درا کہ من اشتاپ، اشتاپ منا۔ پچ کتا؟ شا باشگاہ دارگ بلند نہ۔ ارے پچ کن۔ کو ہم لیچ پیچے کنو یہ رکنو۔ پشیمی بجا۔ چطور بجنو؟ تو ادھر گوا دران جنک چون نہیں۔ دوئیں نفر شمبل جان تی ہمشانہ؟ جی بلے۔ شانہ؟ من ندرم پہ شما۔ شمئے کاری نہیں۔ شمئے کاری نہیں، برو ندرم۔ برے۔ کنگلا جان، بیا من ندر پہ تو۔ بیا مینگو۔ تر کار نیه۔ تر کار نیه ترونگو۔ بیا۔ شر مشیب۔ گوش تو تر کار نیه۔ بچاری کہ مارا دگہ سر وت کئے کپتہ۔ اڑے یار جان بیل شانہ۔ تو ہمے دی کہ ما بلیتی کو، تو ہم یہتہ دگہ۔ تو گوشہ تر یہ چیزی رسی نہ ندرو۔ حالا ہمے بلیتان من گوٹ ہوش کو۔ چون استاد؟ مروچی 300 تومن، 3000 ایں۔ 300 نہیں ہاں، 3000 ایں۔ یا 500 گی مئے شمئے گیں، مئے شمئے حق ندروں۔ یہ 500 گی گرے، فہمتیت؟ استاد، تی ہیال 500 کم نہیں، 1000 کنی بہتر نہیں؟ نہ۔ پنڈگ و دوزی عیبیں۔ حق 500 گی، 500 ہلاس۔ گوشتوں ترا۔ ناکو۔ او ناکو، بلیتاں، بلیتاں ناکو۔ او۔ بلیتاں ہمشمے؟ ہاں۔ اے کجا؟ مروارد ءَ یارتگاں۔ زانے چیزے؟ ناکو مروارد ءَ بلے ترا سک دوستیں۔ یک چیزے زانے، مروارد ءَ دیتہ تو پریشان ئے، شتہ زرتہ یارتگاں تی پہ ترا بلیت۔ ہو بے۔ بچکاں، پریشان مبے۔ بلیتاں ہاں آتکا۔ اڑے تو مپتا گورکوکی موٹر سائیکل تے ٹیرا ٹونک کتا۔ اڑے تو ہچ دردی نہ ورے نا۔ اے ٹکٹ شنت ہستیں۔ ما یار گونڈوکی کارے ترا فرمائیتہ کہ تو اینچکیں میہ کال کت۔ اینچکیں میہ اڑے خاک سر ایتی گپا کنا۔ اڑے من تی میہ با تر تنبیہ بکناں۔ دست من گرک تو۔ استاد چون کا شارژ گرے، شارژ 10,000 گرے تے گوشی مان کنے 8,800؟ تو ہمشی من بگو۔ مرچ کر شارجیں کانگلا، ہر کہ وتی قبر وت وپسی، ہر کہ وتی جواب وت دن، ندروں پہ تو۔ مروچی روے، مروچی 500 کہ گرے، ہلاس، برین در دپ بوشت۔ شر استاد، شر۔ برین ندروں۔ برین۔ ہاں، من لوٹے۔ من ندروں، ہچ کس میں بنے دے واجہ۔ واجہاں، من چہ شما باز باز پہلی لوٹوں۔ دیما بگپتی۔ مروچی شما اگہ معطل بوتی، یہ خاطرہ کہ یہ ورناوکاں باز وشیں دیوانی برجم داشتہ۔ او یہ دیوان چونی دیوانی مرچی برجمش داشتہ۔ ما شما ہی ورناوکاں یک کمکی بکنی، پرچا کہ ورناوکاں مشمے وتیگا۔ اے دو کا کنگلای من وشتارینتہ۔ پاکاں یک یک یایی، اے دو وتی بلیت توکا گری تو، یایی توکا۔ پہمی تو؟ شی چه ہبری؟ زر بلیت دیگه چه کیسه یار جان؟ یار جان، شما مارا پہ زر گرگ ادا آورتہ۔ شر گوشی شاعر، جای مردم زر گندی، بدینا شر گندی۔ راست یار جان، جان تو کم زر کم کا، گپ کا، کمتر کا۔ بیا واجہ۔ شہدور جان، 3000 تومن زر۔ ہمے 3000 تومن ٹکٹے، 3000 تومن بہا کناں۔ نہ، نہ زورا، گران۔ اڑے تو موتر سائیکل ٹائرا تو پنچر کنے۔ کرے میں تو ہمار جاڑا تے پروگرام خراب کنے، تو درو چیزاں تو خراب کنے۔ چچو مطلب سکینا تو ہچ نہ زانے تو۔ چچو مردم آتکا، انی درو ٹکٹ گران، روان شمبل کارا درو برابر با۔ ما گرک بیں۔ 3000 تو مزنی تاجری بنے پشاری۔ واجہ، 3000 دگری بلیت توکانا یا توکا؟ 3000 باز ہے، اگر کارت یارانا قبول کنا بلے۔ شر واجہ، بلیت توکانا بگرے، بیا تا مارا۔ نہ، نہ، درو، تو ہم وتی بلیت توکا بیار بیا توکا۔ من نادر جیاب جان، برو تر ہزار۔ ما اے خدا، ای چه ڈولے پا؟ بلیت انگری بیای نا۔ درو چاپ چن۔ اڑے جی جی رو دیوان خراب کن۔ انا مگنت مارا، مگنت۔ تو کشف کن۔ انا بلا شاہ، مشان درو کار خراب کنم۔ بیتے آ۔ تو آرامی سرا۔ کلی، چار کلی۔ مردم ہر جاہ وتی زورا دیما نہ بارتیں۔ سیاست بھی بیتے کمی۔ کارت مبی۔ ہاں، انچے پارٹی، انچے۔ واجہ، ہیچ پریشان مبی۔ من بچک دیم داتا توکا۔ شامبل گوں گپ جان، شامبل منی ہبر دو نہ کم علمو۔ منی ہبر دو ہیچ وہدی نہ کتگ و نہ کن۔ کیا جان؟ بلیت ما کرتہ 3000 تومن۔ بچکانی زحمت، الاپی، چوند روچے 3000 بلیت گران یعنی؟ نہ۔ بلے زانے، اول سریں، انگہ مشو مردم نزانہ۔ او کمتر کنے۔ 2000 کنے گوازینتے۔ نوٹو؟ اچھا سر مہم بکتے۔ ما سر ہم باکو من کی گردن کی کتا منی گوشن سوچگ نہ کپی دنی گوشن لپتگاں۔ بچے یاد ہے؟ نہ درو۔ شمبل گوا 2000 کن یار جان۔ بیا۔ وا وا۔ شما رو نگوا؟ شما رو گوا واجہ۔ شمبل ای یکی ہزاری کے پہ بلوگ ور کتگا۔ شی ارادہ شیا کہ ہزاری کو کی من برسی۔ بلے ہنو کہ شما راضی گی، نو شما ارادہ بیت۔ بیت 2000۔ شوق نہ۔ نہ، چی شوقیں؟ 2000 ہم زیادہ۔ ارے یار جان، مگہ چی 2000؟ گرانیں، برو بابا۔ مارو 2000 چہ کجا؟ معلوکش مارو 2000 ہستے؟ شادر ترا 2000 ہے؟ نیے۔ کجا 2000؟ ہر وہد مفتکا ڈولی جتگی، ما پہ ترتگی شی دومبا گشتگی، مرچی کہ ایدم برنامہ اشتگی شی پولی کتا، پولی ہچ کہ ایدا نیتیں، باز گرانیں 2000۔ گور شمار وجہ زار دہگی نہیں۔ برو، برو نادرو شامبل بگا، بگو این مہلوک زار بدے نہ۔ شان زار دہگی نہیں، منی کاری نہیں، یار جنی کاری نہیں وجہ۔ برو شامبل بگو تو وا بیا۔ برو بوش نادرو، برو۔ شادور، ما کریچ ویل کتا، یاتگوں شامبلی راندون داشتا۔ شامبلوں گوا، شامبل جان، منی دوست، منی دوزوا، ازم بہائے نکنہ، ازم بہائی چیزے نہیں۔ چی بہا کرتا؟ چی بہا کرتر ہزم ہزمے؟ شما واشی ہبر نہ۔ بچا، یک دوست چک تو شامبل بیت احتیاج بہ ہزاران دژمن نیست۔ دے یار جان، گڑا تو شامبل بگو کہ زہری ہیں، تو ہم نے چاری و پیرتر۔ انچ نہیں؟ واجہ، اے معلوم ہے۔ اور کجا روی؟ بوشت نہ من شر کنو۔ بیا۔ جی انت دیگہ تو مردمانا۔ یک بے مٹین دیوانے کیا۔ حالا تو بگوئے و چی شروع بنگیجی بکنے، ندرو۔ اول سر حافظ ییت، قرآن وانی خو۔ او قرآن کہ وان؟ رند چہ قرآنی از سرود ملی ما شما پخش کنی۔ آ، برابر۔ چا یا وشاتی گوشن و بجا شروع کنن ساز۔ استاد یارجان گوشی تو وت بیا۔ اوہو، اپا چیه بو؟ بابا تو وت بیا چا چونی؟ مردم چیه گوشن؟ نیان بابا۔ شمبل جان نیان۔ مردم بگو آزین دیگه، بلیتان بده بگو بیای دیگه۔ نیان چی؟ من نزانم۔ شمبل جان تو وت بیا۔ شمبل جان، حق تو وا بوشتینے۔ من ترا پیسر آن گوا گوں۔ برو مردمان سرپد کن۔ بگو آزین بیاره تو کن۔ برو، برو، زود کن۔ شان یک کاری واک نکنتی۔ وشتان دورو، وشتان باریک۔ مردم واجہ ہنچ زو گوژنگی۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچ گوژنگوں۔ بچہ ہانی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما مہ وارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، شی بزو بور، یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اودا دلجمی شامی نیست۔ سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 33418999. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفتهٔ دندانپزشکی در ساختمان دندانپزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. دورو وشتاں باریک، وشتاں تو وشیں دور بلوچانی، دمبگ و سر سینگ گرانڈانی، نوش کتت ورنایاں دل و جانی، رند و لا ماں شہر کاملیں میراں، بہر و تر سہر و اشرفیانی، یک گوری میش و مادگ آتکن، یک گوری میش و مادگ آتکن، یک گوری میش و مادگ آتکن۔ وشتاں وشیں دل بلوچانی، رنگ سر سینگ گرانڈانی، ورنایان دل و جانی، چکک و چکا سگ سگا، بہر و سہر و اشرفی، نیشتری۔ تو بچا من یک ہفتہ گن، دو ہفتہ می بچا گیدہ وت سکینتا ہنر ہزما۔ تو یاتہ دلگوش کنے مردمان نیلے بیان بلیتی، بلیت بکنه می لیب جا۔ تو شریں بلیتی پہ ودار کتا۔ یا تو جواب بدے۔ وسوں کو، پیریاتوں کو، نیایا، نیایا۔ واجہ، ما اداں پہکان سکینتہ، ادا شان تمرین کتہ، لیب جاہ توکا۔ شما بیای وتی ورزشکار، ہنرمند، ہزمگران بچاری۔ شما پہ درستن و ادا جمعی۔ اڑے شمبل، وتی لیب جاہ مارا پہ گوزگ نیلے، ادا ہنی نیلے مردم لیلے رکوی بجن۔ گندے مردماں شمبک چونیں ظلم زور کن مردم سرا، چشیا چہ گنتریں مردم نی ہست۔ چماں پکاں شمبک شر بچار، چونیں ڈولیں ڈولیں مردم آتکہ ادا منا پرمایش دئیگاں کہ من چونیں چونیں شعر پہ اشاں بجنوں۔ ترا پرمایش دئیگاں؟ ای مردمان درستان من دعوت دات لوٹائینتگاں۔ تو یہتہ ہمدا درا ڈیمبک ڈامبک کنہ و ڈول جنہ سرگرم کتگاں شان تو؟ نیل بیان لیب جاہا؟ وشی مردی تو۔ تو ہنچو اشتہ ہاں؟ شمبل تی لیب جاہ زری بوتہ، بیل نوٹو پہ ما مپتا شعر جنتے۔ اڑے شمبل ترا ہنی موت کنگی، ہنی ما پہ شعر ڈول و ساز من ترا زر دات کنیں۔ کئے گوشی؟ لیب جاہ زری نبوتہ؟ من لیب جاہ زری ایں؟ نہ، لیب جاہ مئی بچکاں وتی ہزم و ہنر پیش دارگاں، لیب جاہ ہرج و درج ہستیں۔ ای چارکرانی کہ شما گندی بلیتی بوتہ، پہ ہمی آپ برگیں، رندا پہ و اسباب کی گراں۔ اڑے شمبل، بنند وتی ٹگیاں بل، چہ ہرج درج تو کتہ غیر چہ سیت و نپ۔ یہ تی ہرج درجاں، یہ تی وامانا ما دات کنیں، یہ۔ گندے مردمان منی ساز و ڈولاں ہچ ہرچ درچی نی۔ یہ بیچارگیں پنڈوکانی ہمی ساز و ڈولاں ہرچی ہا۔ بلے گیشتر ہمے شومیں مزارکیں گوں ہنجریں جکاں کہ زہر کہ منی سرا نیلی من ادا کمکے شعر بجنوں۔ بلے پرواہ نیش بہر من باز کن۔ نہ، نہ، واجہ ہاں۔ یہ چیزی شمار بگوشوں۔ ہنو ای ہزمگری کہ ودانہ شان کیا؟ شان منی گو تئی تروزاتک و ناکوزاتک و برازاتک و براتاں۔ واجہ، شان نی ما سکینتہ، شان ہنو مزنیں ہزمگراں، ہنو وتی ہزم ہنر پیش دارگاں۔ شمار جستی کنوں، شریں، من تو شان مدد مکنیں، کئے مدد کن؟ لائقیں کہ من تو بیائیں، وتی ملک ہزمگران مدد کنیں۔ ہنچونی؟ شمبل، زری نچلی ندروں۔ بل مپتا یاں چارنتی۔ یہ نوٹوپ کہ چلانک بستا، ایدو کہ تا سبا شی ڈول جان۔ شی زن تر ہیلی، شی شوم شانزئی، شی تر نیلی، شی تر ہچ نیلی۔ بل مپتا ای چارن روان۔ اگہ مپتایت نکو، من تو مانیں گو گوشاں مروچی۔ مارک، چون تین ترا؟ تو چی گوتا؟ ترن چی گوا؟ ہنو ہبری ٹگلی انت؟ واجہ ہاں، یک چیزی ہم شمارا درستان بگوشوں۔ شما بلوٹی مپتکا ہم بچاری، من شمی دیم نداروں ہاں۔ لیب جاہ است شمئیگیں۔ بیای برے واجہ بچاری۔ بلے من گوشوں ما شما درستاں۔ ای بچکانہ کہ اینچو زحمت کشتہ، وتی ہزم ہنر پیش دارگا، شان مدد کنیں۔ بلیت بگریں بگوزیں۔ شما ہنو چیے گوشی؟ شما توانی ہنچکا ہم برے ہاں۔ واجہاں، اشکتو؟ شمبل پل گوشی، اگر روی چاری مپتا، ہیچ کش می دیم نداشتہ۔ نو چون کنی؟ زر دئی؟ نہ، مفت۔ مفت چاری؟ اینا۔ شمبل جان، تو گوا کہ مردمان من کمک نکنن۔ اش اے کمک، چنی کمک شرتریں۔ مردمان پہ تو گنوکن، ترا کمک کنن۔ چنی کمک واشتریں کمک ہے، یا مفتا یہ چارہ۔ یہ نو ٹوپ چکو گلایشیں، مروچی لوٹی تی تمام کاران حراب کن۔ ندروں پہ تو، بیل مفتا یہ چاران روان۔ بلے یا سوجے پہ دگہ بری شمبل پل، اگہ چوشیں دیوانان گرے، حامینش بگر، حامین، پرچا کہ مئے شمی مال و مڈی ہمی حامین کہ۔ اگہ حامی ہے گڑا زر ہے، اگہ حامی نیے زر نیے۔ حامینش بل و ہلاسش کن۔ چی بوشے؟ گڑا پہ کہ من چہ درستاں منتواری بکنم۔ انچو کہ شما لائکی کنگی، مارا انچو مپتا مدد کنگی، منتواروں۔ تونی برمی لیبان بچارے، ساز و زیملان بچکی بچارے۔ اگہ ہاں شما زانی کہ شی ہم گرانین کاری، گڑا من وتی بچکان، ہنرمندان، ازمگران، ورزشکاران گوشوں شمار بیان بڈ کنن، گلو کنن، شمار برن صندلیان سر منندینن۔ آہاں، چو بکنوں؟ او برے دگہ۔ واجہ اشکتو؟ مفتی ہے، مفتی۔ بدے کنی نا۔ منتگوں، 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 چی گوشوں، چی گندے تو، یا خدا، اے چہ پیمیں دنیائے، ما نہ بربرے، نزانوں۔ کیا؟ تو من تو بس۔ گوشی کہ چماں بکش بدے، زمانگ رضا نبی۔ بربری چوش بی۔ بربری ہچ کہ پشت نہ کپی۔ بلے آہر زوراں۔ تہ کدیں بلیت نہ زوراں۔ انکہ ای کار کنوں، انکہ دیوان گروں کہ بزوراں۔ تئی ہیالاں سک دوست باں، سک دوست باں، بلے درد اشیگ انت، شریں کارا پہ ٹیم و سروہدی نزاننت۔ زوالی بچکاں و پول جم کنن۔ شان بلیت مگرن منی دل درد کنت۔ بریں۔ بریں۔ تو پچی نیلے بازگ شعری بوان؟ او، تو زانے منا شی استادی ہچ شک نی، ہچ چرام ہچ چرا شک کنی۔ بل تو زانے شی ٹوپ جنگا استادی نک شعر وانگا، ہاں؟ کلام ور مزا۔ بلے شعر بی کہ ما شما اے دیوان وش برجم دار۔ ہاں۔ بازی مردمی، بازی مردمی چو چیلگانش در آتکگتاں۔ زانے چی گوشاں؟ حالا شما فہمت کہ ما شما تہ لیب جا چی کنیں۔ ما شما بنیادی کار کنگیں۔ بلے شما پیسر و زانگ نبوتا۔ تالان کن۔ تالان کن تی برات حاکہ۔ بل تو زانے، شی یا چیزی خرابہ نا؟ چیا؟ بلیت نزونه، ہمے چیزی سک خرابہ۔ اڑے؟ مشمی بلیت کو ہنی؟ بلیت تحت سرا۔ تحت سرا؟ کمبل۔ من پہ بیا بگندی ترا چون؟ بل تو زانے شمبل سک باز دل سیاہی کشت نا۔ چو جود کو شان واسطہ مگو بلکہ ناامید بی یعنی۔ بل شوگر نہ دل پروش بی نہ ناامید بی نا۔ بیا واجہ شمبل دل پروشی زان۔ شمبل انچیں مردی۔ تو ہمود تے نہ، من نزاناں، ہمے موقع کہ برنامہ آسر بی، درستیں بچک جم کتاں، ہنچو دلبڈی داتاں۔ زاناں کجا گپ ات؟ ایشی گت کہ ما شما باید 100 چوشیں دیوان برجم بداریں، تا میشمی قدر قیمت بزاناں۔ شما ہنگا و نزاناں۔ اوہ، یا ہدا، چی بیت کہ من چو شمبل وڑا دلپروشی و ناامیتی ہچ مزانتی۔ من وتی آیندہ واسطہ سک پریشان یاں۔ ارے تو مارا کوش وتی آیندہ جوشا۔ تو چونے بچہ تو پکری ہے؟ در گپی دلائیں۔ سلام ناکو، ڈاڈے جوڑے؟ چہ ڈاڈی؟ چہ جوڑی؟ منی خیال شما چہ من ڈاڈتری و نشتگی، منی خیال دیوان زران حساب کتاب کنگی نا؟ اگہ زانی شمی زر بازاں، پادای، پادای ہمسایگان حال دئی کہ بیایاں شمارا مدد بکنن۔ نہ، من پہ ای رند آپ من زری من نکمائنت۔ بل پہ کول شمبل انشاءاللہ دیمگیں دیوان زر موچ بی مارا۔ شمبل ہر چیز گوشی، وتا گلائینگے، دلا واش کنگی۔ نر شوما، دودا، تو ہچ نہ رئے۔ لوگا توکا منند، تئی مات گوار تہنکاں۔ ہو ہو، دوردانگ بچار، ٹیل ہیں ہمداں۔ بابا ترا واش یہتہ۔ شپ بیگیں تہاریں، برو لوگا۔ بلے، انی رو۔ کدی روئے؟ تئی تہار بیگیں، تئی لوگا مردم پریشان بہ۔ ترا ایچو زانت نی؟ ٹیل نی۔ شی چونیں مردمی؟ پٹیں۔ مزار جان ندروں، تو منی پتے گپاں دلا میار۔ اے نہ، من گپاں دلا نیاروں، من زانوں ناکو گوہرام الما منی آیوکیں فکر وادے نا۔ ہمیشکا یہ گپ من جان۔ آیا مروچی ہم مسو۔ مرو بل ناکو بارا من دگہ مگوشیتیں کہ من او چوک دیم داتہ، ہم تو پہ تو در کار کن، ہم تہ دوار۔ ای شگان نیلو سروا۔ منی پت پہ منی کاراں منا ہچبر نبات۔ پہ تئی کاراں چون روچی بات، آئی گوشی کہ تو تنبیہ ببہ و شرتر ببہ۔ من تنبیہ بو۔ بچای دام۔ من ما تو ہم گوش دار۔ تالار وحدت، مشهد، شیراز، کرمان، حالا تهرانی حال بچا۔ یک دیوانی برجم دارگ بوتہ، باور کن بلیتاں پہ بہا بوتگن، سرپروشکا بوتہ۔ ملکان ہدایی بچا۔ یک دگہ تالاری تہ مشهد، یک برنامہ بوتہ، واجہ یک ہفتہ پیسر بلیتاں بہا بوتگن۔ مئی ملک بچا۔ دگہ بچا، دگہ بچا مسوچی۔ اود مزنیں ملکے، چوشیں دیوانک باز گرگ بوتہ۔ اد نوکی کموکی وہدی بنگیج بوتہ۔ دیوان گرکا بازیں، آن ٹوی ہم چہ خبر شما شکنید؟ چری تو باریں وادیہ؟ شر۔ نو مروارے تو بگو، مئی ملک پہ پول ہچ کس نئے، مپتکا سرپروشکاں۔ بلے من چہ ہما بندیان و ہدایی کہ ہچبر ناامیت نبوں۔ ای کار ای ملکا بیت، شیگہ من شمارا گوہ۔ پہ اے دیوان گرگ ترا ہچ نرسیت۔ تا انی بچار اے چوکاں آتکگاں مروارے و تو چوک آتکگاں، انی تو خوشحال ئے۔ پد لوٹے کہ پدا باران بیت، بزیری تش بروتے۔ شمبل بہ چوک بزو بل پاد دم برد۔ آ گوشی بل دگہ۔ تو بزار من لہتے گزارشاں شان پہ میری دیم بدم۔ بچکاں مئے کپ گپتہ، سرودش جتہ، باز کارش کتہ، مرو دل سیاہ بوتگاں۔ یک گزارشی من گپتہ شی دیم بدم۔ یک دمانے پہ واجہ میری کہ دگہ برابر بیتہ۔ تو شہ پہ مدیر کلی ہم دیم مدم؟ اپہ گزارش، چونیں گزارش انت؟ پچی پہ واجہ ساسانش دیم ندہ چو ما پیسریکی وہدا؟ رادون تمام لوٹوں خبرنگار ببوں۔ اصدا بہ سیما یعنی چی؟ یعنی تصویری ببون دگہ۔ ہر گزارش دیم دوں، فیلمانش ہر راہ دوں۔ تا پیشش بدارن۔ مردمان گزارشگر تصویری گیشتر پسند کنن۔ باور کن۔ پہ گزارشگر تلویزیونی حبت ہست؟ حب واہگ؟ نہ، گنوک کن، گنوک۔ باور کن پہ ای کار۔ باید انت شر برون دیما۔ مروارد، باور کنه من وتی واہگان درستان لوٹم پورا بکنم۔ ہنو یک من پہ میری باید انت شی دیم بدم۔ واجہ میری، سلام علیکم۔ من پہ شمی گوانک جتو شما چیز نکن ندرو۔ بازین گزارشی من دیم داته۔ شان وت بچار ندرو نو واجہ مدیر کلش پیش داره ہاں۔ یک دزبندی من ہا، الم الم مدیر کلش پیش بدار۔ بارین دوستی به یا نه، من حال بده۔ دلمانگوں شمار دوست به میری جان۔ وش۔ اے نیمہ شپ تو سوت راہ دے، بندہ ہدا بلکہ واب انت، باندات دیم دات، یا شرتریں وہد سر گوانکوی گوانک بکتیں۔ باندا؟ تا باندا من ہزار دگہ گزارش ء، بانداتگیں گزارشان دگہ چیز انت، دگہ باندا من ہزار بر زنگ جنوں گزارش دیم دوں، مروچگیں باید مرو ارسال بی۔ ہاں۔ تو پہ شاہی ء گوانک بجن۔ دگہ نلوٹی تو پہ یہ دگران گوانک بجنے۔ تو بارے آئی آپ یہ چیز یہ ڈگارانی راہ دات ندات چطور کو؟ من ما گپ مجن۔ واجہ میری ہم یہ چیز دیم داته۔ آقای روزکار، اولندش که الان ساعت 10 شبه، دوم اینه که گزارشاتت هنوز خیلی خیلی زیاده. گڑا بل پہلی لوٹوں۔ واجہ میری جان، من پہل کن، ای وقت شما واب اتی، من گزارش دیم دا۔ پہ مدیر کلش دیم دا۔ واشن، پہل کنی۔ بل پہ مدیر کلش دیم دا۔ ابا پہ مدیر کلش دیم دے؟ ای وہد شپ مردم واب انت، تر چون انت شمبل؟ مدیر کل واب؟ نه، چو ساده ای شما۔ ای مدیر کل که یهته گوشه مردمیه۔ یعنی چی؟ یعنی چی که ته مردم آگاهن، ته ما شما آگاهی، واجه آگاهن۔ خدمت کنه۔ اڑے تو مار کوشت ایر کو مروچ شمبل۔ چینچو گزارش گرے تو؟ ما کدیں بریں لوگا؟ واللہ تو نوکی گزارش گر شب کے خبر نہ بینا۔ یک دو گزارش گر بریں بس ہیں، ہلاس۔ اڑے شما پاد ما بریں چار گزارش دیم they پشاں، تشاں بزانه که من توانو گزارش گر تلویزیون ببو۔ شانش بارے چوئلیں کاری من گزارش گپته نکنو۔ من حیران و شما ودی ڈامپی چون من سنگت بوتگی۔ الو، سلام، جوڑ واجہ میری، ڈاڈے برابرے؟ منتوار واجہ۔ چند گزارش ہم دیم من داته ندر رسن؟ نه، نه، 16 دن نه بابا، گیشترن۔ شان دانلود کن جان ما۔ ہاں، باش۔ نه، سواس۔ کوش بلوچی انت دگہ، سواس انت، گزارش سواس انت، ہاں۔ چی نوکترین گزارش انت۔ واجہ مدیر کل بڈ سلام برسیں۔ بگو مئی ورنا ہمی واجہ انت۔ پیرز آباد نشتہ۔ ہاں، ہاں۔ نہ، بچا، بگو کہ شی تو۔ تو دوربینی بدہ، تو امکاناتی بدہ، بچا چیے کن شی کردگار کن۔ باشه، باشه، باشه۔ منتوار واجہ، من زانو منتوار۔ نہ، دیم دوں، چند تا دگہ دیم دوں، دیم دوں، نہ۔ تر کار نہیں، منتوار، باشه، منتوار۔ واشیں۔ واشیں واجہ، سلامت بی، اللہ باہوٹی، خدا حافظ۔ دیستو؟ پدر۔